کوئٹہ ءِ دمگ روکپتگی بائی پاس سرا وت جوڑ کتگیں بمب تراکے بوتگ۔ تراک ءِ آسرا ءَ دو مردم ٹپی بوتگ۔ تراک ءَ پد دوئیں ٹپی طبی کمک ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ بلوچستان ءِ ادارکی سروزیر جان اچکزئی ءَ گوشتگ، الیکشن الم ءَ باں، ہچ وڑیں اڑاند منگ نہ باں۔ سیکورٹی ءِ معاملہ آں امیدواراں ہم آن بورڈ زورگا انت۔ سیاسی گلاں لس مہلوک متحرک کتگ انت۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوشتگ، گچین کاریانی نیام ءَ اڑاند ودی کنوکاں پاکستان فوج ءِ کمک پروش دئیت۔ ایمنی ءِ جاوراں نگیگ کنوکاں گوں نرمی کنگ نہ بیت۔ 8 فروری ءَ گچین کاری وہد ءِ سرا باں۔ بلوچستان ءُ کے پی کے ءَ ایمنی ءِ جاور گر ءُ دار کنگ بوگا انت۔ کراچی ءِ جتائیں دمگاں مروچی سہب ءَ ہور گواری بوتگ۔ ہور ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ کراچی ءَ آؤکیں چیزے روچانی تہا گیشیں ہور ءِ گمان انت۔ کراچی ءِ چیزے دمگاں ترندیں ہور ءُ چیزے دمگاں کمیں ہور گواری بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ سینئر ڈپٹی کنوینر ڈاکٹر فاروق ستار ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک چہ وتی حقاں زبہر کنگ بوگا انت۔ کراچی دیمروی کنت گڑا ملک دیمروی کنت۔ کراچی ءِ سبب ءَ سکھر، لاڑکانہ ءَ ہوار تیوگیں ملک دیمروی کنگا انت۔ ما راستیں مردم شماری ءَ کراچی ءِ آبادی گیش کتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی آئی ءِ سروک ءِ لوگی بشرا بی بی ءَ گوشتگ، اگاں منا ڈیل ءِ درجہ بنی گالہ ءَ دمگ دئیگ بوتگ، گڑا کینسل کنگ بہ بیت، منا پدا جیل کنگ بہ بیت۔ من دزگیر دئیگ ءَ وت جیل ءَ اتکگاں۔ منی لوگ سب جیل جوڑ کنگ بوتگ، اے ہوٹلے نہ انت، منی لوگ انت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، اگاں مخلوط جوڑ بوت، پی ٹی I ءَ یا نون لیگ ءِ اتحادی جوڑ نہ بیت۔ پی ڈی ایم ءِ کردار ءَ پیسر دلپروش بوتگیں۔ نواز شریف ءِ کردار گیشتر دلپروش انت۔ اگاں نواز شریف ءَ کوہنیں سیاست کنگی انت، ما ہمراہ بوت نہ کنیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون بیرسٹر گوہر ءَ گوشتگ، آمید گسی فیصلہ در قانونی درجہ بوگا انت۔ وکیل موجود بوتگاں، درخواست ءَ ابید موہ دئیگ نہ بوتگ۔ جج ءَ ملزمانی 342 ءِ بیان موبائل ءِ سرا پیش داشتگ۔ پی ٹی I ءِ وکیل ہمک تاریخ ءَ پیش باں۔ بیپار ءِ بنجاہی وزیر گوہر اعجاز خان ءَ گوشتگ، جنوری 2024 ءَ برآمدات ءَ 2.786 ارب ڈالر بوتگ۔ اے سال ءِ جنوری ءَ برآمدات سال 2023 جنوری ءَ 16.9 درسد ءِ گیشی بوتگ۔ اے نیام ءَ درآمدات 4.5 درسد ءِ کمی ءَ پد 4.66 ڈالر بوتگ۔ تربت ٹو گوادر کراچی مزن دگ ءِ ڈی بلوچ ءِ دمگ بند کنگ بوتگ۔ بیگواہیں مردمانی کہول ءَ کولواہ ءِ بازار آپسر ءَ آوار جتگیں مردمانی آوار جنگ ءِ ہلاپ ءَ دگ بند کتگ، زہرشانی درشان کتگ۔ دگ ءِ بند کنگ ءِ سبب ءَ ٹریفک ءِ دراجیں قطارے لگتگ۔ گورنمنٹ گرلز کالج تربت ءَ محکمہ وانگ ءُ زانگ ءِ کمک ءَ ایسوسی ایشن آف فزیشنز آف پاکستان ءِ ڈیزنٹ آف نارتھ امریکہ ءِ چیر دستی ءَ ضلع کیچ ءِ پنچمی جماعت ءِ جنک ءُ بچکانی نودربرانی نیام ءَ سالانہ مقابلہ بوتگ۔ مقابلہ ءِ تہا گرلز ءُ بوائز اسکولانی نودربراں بہر زرتگ۔ ٹنڈو الہ یار ءَ 2015 ءَ جوڑ بوتگیں اسپورٹ کمپلیکس انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ پرشت پروش انت ءُ تباہی ءِ سیمسر ءَ سر انت۔ اسپورٹ کمپلیکس ءِ تباہی ءِ سبب ءَ لیبی ءُ لس مہلوک جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ ءَ گران نہادی ءِ سبب ءَ لس مہلوک تکانسر ءُ پریشان انت۔ آرت، گوشت، سبزی، نیپگے ءُ ایدگہ ورگی چیز مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ امیدوار ءُ سیاسی گل ووٹ ءِ پچ گرگ ءَ کاینت، بلے گران نہادی ءُ بے روزگاری ءِ بابت ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ بیت۔ تیل ءِ نیاداں گیشی ءِ سبب ءَ کشمور ءِ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ اداروکی سرکار ءَ مہلوک ءِ سرا دگہ یک پٹرول بمبے دور داتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ گران نیادی ءِ تہا ٹرانسپورٹ ءِ کرایہ ہم گیشی کنگ بوتگ اَنت۔ ملک ءِ برآمدات ءَ جنوری ءِ ماہ ءَ 26.9 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ اے درگت ءَ اداروکی بنجاہی وزیر تجارت گوہر اعجاز ءَ گوشتگ کہ جنوری ءَ 1 ارب 78 کروڑ 60 لکھ ڈالر برآمدات بوتگ، چوشکہ جنوری ءَ درآمدات ءِ 4.5 درسد ءِ کمی بوتگ۔ ماہ کہ وہد ءَ درا 4 ارب 66 کروڑ 50 لکھ ڈالر ءِ سرا اِنت۔